اینجا لاهیجانه که ما گیلک ها بهش میگیم لایجان. لاجون گود باقر چایی، لاجون گود باقر چایی، چی مزه داره مزه داره. هر کی خدا خواه گوده ببره، هر کی خدا خواه گوده ببره. ده پیرنبانه پیرنبانه. لاهیجان بزرگترین شهر شرق گیلانه و به عروس گیلان معروفه. از بس که خوشگله. حتما شنیدید که میگن چای فقط چای لاهیجان. اگه اینطوره پس هنوز کوکیش رو نخوردید. از من میشنوید اگه مسیرتون به لاهیجان خورد حتما صخر و جزیره بزرگش رو ببینید. یه سر به بام سبزش بزنید و تلکابین و شهر بازی رو هم امتحان کنید. تو باغ‌های چای قدم بزنید و حسابی کیف کنید. اگه دنبال یه بنای خاص هستید آرامگاه شیخ زاهد رو ببینید. اگه هم اهل موزه چای لاهیجان براتون جذابه. از مزرعه قو زیبایی ها چند نمیشه گذشت. فقط حواستون باشه که تو هزار توش گم نشید. راستی مرداب سوستان رو از دست ندید که به شدت فضای دلنشینی داره. خلاصه این که لاهیجان بهشته و جاتون تو این بهشت حسابی خالی. تی بسی مدامان بوشم، تی بسی مدامان بوشم.